ke sana. Bisa. Banyak. Dan terus kayak pulang was sama itu. Bismillahirrahmanirrahim. Wassamaa'i dzatil buruj wal yaumil maw'ud wa syahidin wa masyhud. Kutila ashabul uhdud an-nari dzatil waqud. Idhum 'alaiha qu'ud wa hum 'ala ma yaf'aluna bil mu'minina syuhud. Wa ma naqamu minhum illa an yu'minu billahil 'azizil hamid. Alladzi lahu mulku samawati wal ardh wallahu ala kulli syai'in syahid. Innal ladzina fatanu almu'minina wal mu'minati summa lam yatubu falahum 'adzabu jahannam wa lahum 'adzabul hariq. Innal ladzina amanu wa 'amilus shalihati falahum jannatun tajri min tahtiha al-anhar dhalika al-fawzul kabir. Inna batasha rabbika lashadid innahu huwa yubdi'u wa yu'id wa huwa al-ghafurul wadud dhul arshil majid fa'alul lima yurid. Hal ataka hadithul junud fir'auna wa samud walilladzina kafaru fi takdib wallahu min waraihim muhiyatu. Bal huwa Qur'anum majid fi lawhim mahfud. Bismillahirrahmanirrahim. Surat At-Tariq. Iya. Ida sama wasama iwat tariku mama ada roga mat tariku anna jemus sakib ya kullu nafsin lamma alaiha hafid falyanduril insanu mimma huliku huliku mimma ya dafiku yahruju mimma inasulbi wat taraib innahu ala rujai aihi laqadir yaumut matu belasarail fama lahu mi'a kuwati wala nasir wassama idatik walja wal ardi datis soda innahu laqawlu fasal fama huwa bilhajal innahum yakiduna kaida wakidu kaida fama hiril kafirina amhilhum ruwaida. Bismillahirrahmanirrahim. Sabbih isma rabbikal a'la alladhi khalaqa fasawwa walladhi qaddara fahada walladhi akhrajal mar'a faja'alahu ghusaan ahwa sanuqri'uka fala tansa illa ma syaa Allah innahu ya'lamul jahra wa ma yahfa wa nuyassiruka lil yusra fadhakkir in nafa'atiz dzikra sayadhakkaru man yakhsha wa yatajannabuha al-ashqa alladhi yu'ti malahu alladhi yaslanna al-kubra summa la yamutu fiha wa la yahya qad aflaha man tazakka wa dhakara isma rabbihi fa shalla bal tu'siruna al-hayata ad-dunya wal akhiratu khairun wa abqa inna hadha la fi as-sufil ula sufi ibrahim wa mamus wa nam wa mamus sufi ibrahim wa musa. Bismillahirrahmanirrahim. Surat hal ataka hadithul ghasyiyah wujuhun yawma'idzin na'im khashi'ah amilatun nasibah tasla naran hamiyah min aynin aniyah laisa lahum tu'amun illa min dhari' la yuzminu wa la yu'ni min ju' wujuhi yawma'idhin na'imah lisa'iha radiyah fi jannatin aliyah la tasma'u fiha laghiyah fiha aynun jariyah fiha sururun marfu'ah wa aqwabun mawdu'ah wa namaliku masfufah وَزَرَابِيُّ مَبْثُوثَةٌ أَفَلَا يَنْظُرُونَ إِلَى الْإِبِلِ كَيْفَ خُلِقَتْ وَإِلَى السَّمَاءِ كَيْفَ
وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم بسم الله الرحمن الرحيم والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر هل في ذلك قسم لذي حجر الذي ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد وثمود الذين جابوا الصخر بالواد وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد فصب عليهم ربك سوط عذاب إن ربك لبالمرصاد فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه فنعمه فيقول ربي أكرمن وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن كلا بل لا تكرمون اليتيم ولا تحاضون على طعام المسكين وتأكلون التراث أكلا لما وتحبون المال حبا جما كلا إذا دكت الأرض دكا دكا وجاء ربك ملك صفا وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى يقول يا ليتني قدمت لحياتي فيومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك رضية مرضية وادخلي في عبادي وادخلي جنتي بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أيحسب وأن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا وشفتين أيسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم أهم العقبة وما أدراك ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار مؤصدة بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونصيب وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها كذبت ثمود بتقواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا يغشى والنهار إذا تجلى وما خلق الذكر والأنثى إن سعيكم لشتى فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى وأما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسره للعسرى وما يغني عنه ماله
إذا تردى إن علينا للهدى وإن لنا للآخرة والأولى فأنذرتكم نارا تلظى لا يصلاها إلا الأشقى الذي كذب وتولى فسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدره ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكره فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق فلهم أجر غير ممنون. وما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم كلا إن الإنسان لا يطغى أن رآه استغنى إن إلى ربك الرجعى أرأيت الذي كلا إن الإنسان لا يطغى أن رآه استغنى إن إلى ربك الرجعى أرأيت الذي ينهى أبدا إذا صلى أرأيت كان على الهدى أو أمر بالتقوى أرأيت إن كذب وتولى يعلم بأن الله يرى والله إن لم ينته لنصفعا بالناصية ناصية كاذبة خاطئة فليدع ناديا سندع الزبانية كلا لا تطعه واسجد واقترب. آمين. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة فما تفرق الذين أوتوا الكتاب إلا
ilam yang mimba dima athumul bayyinah illa min ba'di ma ja'atuhumul bayyinah wa ma umiru illa liya'budullaha mukhlishina lahu ad-din wa hunafa afa yuqimus shalah wa yu'tuz zakah wa dhalika dinul qayyimah innal ladzina amanu wa 'amilu nakafaru min ahli alkitabi wal musyrikina mufakkina fi nari jahannam khalidina fiha ulaika hum syarrul bariyah innal ladzina amanu wa 'amilu shalihati ulaika hum khairul bariyah jazaa'uhum 'inda rabbihim jannatu 'adnin tajri min tahtiha al-anhaar khalidina fiha abada radiyallahu 'anhum marduan dhalika liman khashiya rabbah. Bismillahirrahmanirrahim. Idza zulzilatil ardu zilzalaha wa ahrajatil ardu atsqalaha wa qala al-insanu ma laha yawma idzi tuhaddisu ahbaraha bi anna rabbaka awha laha yawma idzi yasduru an-nasu astatan liyurau a'malahum faman ya'mal mithqala dzarratin khairan yarah فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ وَالْعَادِيَاتِ ذَبْحًا فَالْمُورِيَاتِ قَدْحًا فَالْمُجِيرَاتِ صُبْحًا فَأَرْسَلْنَا بِهِ نُوحًا فَوَسَطْنَا بِهِ جَمْعًا innal insana li rabbihi lakanud wa innahu ala dhalika lashahid wa innahu li hubbil khairi lashadid afala ya'lamu idza bu'sila ma fil qubur wa usila ma fis sudur inna rabbahum yawma idzil khabir inna rabbahum bihim yawma idzil lakhabir. Bismillahirrahmanirrahim. Surat Al-Qari'ah. Al-Qari'ah. Fama adraka ma al-Qari'ah. Yawma takun nunnas. Yawma yaku sul. Yakunun nasu kalfarashil mabasus. وَتَكُونُ الْجِبَالُ كَالْعِهْنِ الْمَنْفُوشِ فَأَمَّا مَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ فَهُوَ فِي عَيْشَةٍ رَاضِيَةٍ وَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ فَأُمُّهُ هَاوِيَةٌ وَمَا أَدْرَاكَ مَا هِيَهْ نَارٌ حَامِيَةٌ بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ أَلْهَاكُمُ التَّكَاثُرُ تزلتمر المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترمن الجحيم ثم لترمنها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إِنَّ الْإِنسَانَ فِي خُسْرٍ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ وَتَوَاصَوْا بِالصَّبْرِ وَتَوَاصَوْا بِالْحَقِّ وَتَوَاصَوْا بِالصَّبْرِ. بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ. وَيْلٌ لِكُلِّ هُمَزَةٍ لُمَزَةٍ الَّذِي جَمَعَ مَالًا وَعَدَّدَهُ يَحْسَبُ أَنَّ مَالَهُ أَخْلَدَهُ.
كلا لا ينبذن في الهتمة وما أدراك ما الهتمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في عمد ممددة بسم الله الرحمن الرحيم يا ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل وجعلهم كعصف مأكول بسم الله الرحمن الرحيم إيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي يطعمهم من جوع وآمنهم من خوف بسم الله الرحمن الرحيم قل يا أرأيت الذي يكذب بالدين فذلك اليوم فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذي أطعمهم الذين هم يراءون عن صلاتهم ساهون الذين هم على يراءون ويمنعون الماعون بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون ما أعبد ما تعبدون ولا أنا عابد وما أنتم ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا لكم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم إن إذا جاء نصر الله والفتح رأيت الناس يدخلون في دين الله أفواجا وسبح بحمد ربك واستغفر إنه كان توابا بسم الله الرحمن الرحيم قل يا تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد بسم الله الرحمن الرحيم سورة الإخلاص قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر حاسد إذا وقب ومن شر نفاثات في العقد ومن شر حاسدين إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس صدق الله العظيم والسلام عليكم ورحمة الله وبركاته.